امدم در محل هزاره ها یا در محل مردم مغول شیعه است و این کرک پشت سر میبینیم به نام گلگیت پاکستانه که با 12 کیلومتر به این منطقه فاصله داره. مو قراره که هیستوریزی تاریخ ازیر از این نفر صاحب از پرسان دی قراره که صبح از این مو بریم نک بچه بود کورم را میخیه یکو اینجا سرش نشو میدیم در پشت از او گلگیت پاکستانه که مردم شیعه هزاره های یک هزاره یک مغول هرچی هست بر مو فرق نداره، ولی او مردم زندگی نه منطقه گلگیت مربوط پاکستان میشه، این طرف هند این طرف پاکستانه، ولی اجازه میده که همراه مردم صحبت کنی. حدود 12 کیلومتر دوره ای به خاطر شما جای پرخطر ترنم صبح در منطقه زمارم که از اینجی باید موتر کرا کنی تاکسی علیده این موتر از نفر رفتن نمیتنه به دلیل اینکه خیلی پخش کوهستانی 12 کیلومتر مموری و اونجی فرهنگ متفاوت تر داره، فرهنگایش خیلی دوست داره مردم به خاطر فرهنگای زمره. فرزانه چطوری؟ دوستای عزیز سلام، با امید از این کلگتان خوب باشین. دیگه ما امروز رسیدیم در کارگیل، فردا بخیر برنامه های قشنگ داریم، امیدوارم شما برنامه های ما را ببینید و از برنامه هایی که ما فردا میگیریم لذت ببرید. سلام دوستای نازنین، امید که جور سلامت باشین همگیشون. امید قسم که آتلیا جان گفت، فرزانه جان گفت، منتظر باشین که صبح شما باز در کجا مو بید. یک شب دیگه میگی بخوای بشی یال بول بین مردم، از اینا هم با مردم صحبت نید، بازار موری بشتا خرید نی از اونجا از بین بازار همه از ما باشید، دنبال کت ویدیو لایک بلی از ما خیلی مهم است. اگر کسایی که نو هستن ویدیو از ما رو میگیرنی چینل رو سبسکرایب کت. لیتس گو. راستی همی کور بلدش نشون ندادم پاس از این کور از یک دره از دره که ترشتی به نام گلگیت پاکستان. کسایی که در پاکستان زندگی نه بیننده از ما پاکستان خیلی زیاده، اونا خبر شاید خبر باشه گلگیت پاکستان در جاست. گلگیت در پاس از این یال مازی پرسانی. هلو برو. هلو هاو آر یو؟ آی ام فاین. کن یو explain about this town also? Yeah, this is Kargil. Now you are at Kargil. You see the mountain, this is the last mountain of the you know, behind that there is a Pakistan village. Yeah, Gilgit Baltistan, Skardu, there is culture like same here, same people outside there, they you know talk like just like our language, Pulgi language, Balti language, Balti, you know, language. We understand their language. There is too much people here, their relatives are there. Before the partition in 1965, there is a partition. So some relatives outside at Pakistan, some are here. Mm-hmm. You are telling us that tomorrow we can go about that. That is the last border. Yeah, that is the last village of our you know country. India is Indian last village. Indian last village. Last after village. That is Pakistan. After that is Pakistan. Okay. Actually, here to Pakistan only 10 kilometers. Okay, but not allowed here. We go to, if I go to Pakistan, then I go to proper Delhi, then Karachi. Then. Okay, not from here. Yeah, not from, if I go here, only 30 or 40 minutes. Okay. If we go tomorrow there, what kind of thing we will see there? You will see mostly. Yeah, mostly you will see the Pakistan village. Indian village. And between the border. Okay. People are talking about in Hindi or English or like they have some where? Other. The local that, people. Yeah, the local people. No, there. Same language. Other side, the Pakistan side, same language is here. Same language. The Urdu. Balti language. Oh. Okay. Pulti language. Pulti and Balti language. Yeah. Balti. I mean Balti. Madhumai is in Afghanistan. In Afghanistan, Jamhuri ma darim. Are it chiz darim. Yeah, manam Balti. Balti are. Okay, you know about the history of Balti people or no? No, if you don't know, it's okay. Tomorrow we'll tomorrow ask we them. Go to here two three village of Balti people stay here. Two three village are here. Yeah. And Pakistan also Baltistan is a big you know just like Ladakh. Here in Baltistan, in Pakistan there is a big region also Baltistan. But here three village. Yeah, two of my friends stay there. They are Balti. Really? Okay, maybe we will try to talk with them also. Okay. For some way, I mean, how we do it in the Afghanistan? We have one like we have the people there. The name is Balti people. It's called Balti people in Afghanistan. So I think maybe they came. Some of my friends are telling that when it was Abdurrahman was the king of Afghanistan, that time the most people from Jawzjan, Kandahar, Balti people came and stayed here. Maybe, I don't know. Yeah. I don't have. Yes, related just like that. Here, Balti people, and you know, you go to Nubra. Are you going to Nubra or not? No, we are not going. Yeah, there are Balti people all stay also there. In Nubra. In Nubra also. Okay. Yeah. Okay, that's good. Thank you for your night.
کرید؟ بلین که خوبی پیش مورن بعد از همین که کرایه اتاق پایین آوردیم بسیار خوب است. حالا واقعا فرزانه تجارت میکنه ولی خیلی قویه، کرایه اتاق ما کم نزدیم ولی یارد خیلی پایین آورد، ها دوشه میتر شله شد خیلی پایین آورد. سیزر میگه آتیل لازم قبول ما کتا خونجگش دادیم ماره بگه ده پنزارم قبول نم ده دادار میم قبول نم. آدم ها کوشش نه که برای سر آدم بیزنه، نه مثلا فکر که اگه من صاحب یک بزنس باشم من کوشش نم که یک نفر متفاوت از یک جای دیگه میه سرش بالاتر بگویم شد که مثلا نمو قبول کرد پیسی زیادتر بر ما آمرد دیگه بازار کس زیاد مدوانه باید طرف مقابل شم دمو قدر چانه بیزنه دمو حدی که چی باشه رایش باشه رای خدا باشه فکر کنیم امی یکونی مزار خوبه نه برای همیشه بریم من بین شهر مریم میخوایم که مردم صحبت کنیم که مردم از آیا هزاره یا این پلتی میگه ما مطمئنیم که در منطقه جاغوری در منطقه سنگشانده ما یک تعداد مردم از قوم پلتیه پلتی این مردم هم پلتیه باید بیره ریشه زار پیدا کنیم که یا از کجا آمده و به خاطر چی ارجا خود هزاره نمگه یک پلتی میگه باید اینا دقیق پیدا کنیم. دو سه روز رو کوشش کنیم که همین کار انجام بدیم تا یک ریشه از اینا پیدا کنیم اینا از جام در یک هسته بازار شهر کارگیله فکر نیک در بازار سنگماشه هم ده یا بازار انگوری هم ده که همه ایش کس در قومای چیمایشی میایشی ولی که اینا این منطقه مردمشی شیعه و همچنان فیصدی 10% چی سنیه و 40% چی کس در مردم بوداییه که مردمش از مردم لداخ که در از مردم له در شهر له رفته بودیم مردمش مردم خوبتره حلیمتره مهمان نوازتره در شهر له مردمایش که بود بودایی بود. یک خوبیت داره که در اینجا ATM کامل کار نه ATM کسا در تمام اینجا در دورترین نقطهش ATM کار نه میدونه که اگر مشکل پولی بخیر میتونه که از ATM پول بکشی. مراوردام در بسیار یک جای قشنگ که افسوس کنیم پیش شامه کواسش پرز برف در منطقه کارگیل از شهر خود داخل شهر تا اینجا را یک جای مکان مگه برام آشیانه حدود 30 کیلومتر هم ده بخاطر یک نان اسپیشال اینج بخوری و همچنان این منطقه خیلی زیباست یک جای تفریحی است که ایره برای شما معرفی کنیم. باش از این نفر پرسانم که چی رقم است در برای از این جای توضیح میده دنبال کنید. سلام تا کجا هم دید؟ سلام جان بخیر ما یک آشانه رستوران بوده سه که چقرهای دوره بخاطر یک ازمی غذا خورده نمادیم در حالی که اما کتج بود طرف بود نه؟ آره. من چند کیلومتر شده؟ 30 کیلومتر از خودش کار مویسو هم دید 10 کیلومتر از اونجی الیاسی امروی مادر خی طرف هست های کم زرکاری تا شاید دیدن هست بلیاس بوش دلگاه که امنان بخلید که میخیمی میده مکتر جد در پشتیم چسب Here, no another not to it. Why? Can you explain about this city? The name also? Of this place. We are right now in Kargil, and now we are in one of the famous restaurant in Kargil. The name of this restaurant is Ashiana Eco Resort, and it's very beautiful where you can have barbecue, vegetarian food, non-veg food. And it's very beautiful place. You can see over here mountains, and this is the also the way we go Zanskar. Zanskar is also from here. Very beautiful place, also Zanskar. And you can see the view of the mountain. It's very beautiful. Okay. Can you explain more about Zanskar? Zanskar is the place where people before you know go for trekking. Yeah. Mostly foreigners people go for Zanskar. Zanskar is the best trekking in India for 15 days for 1 month. It's only for trek. People go in the mountains, up in the mountains. There is beautiful Veer Valley also, and also people are very nice in Zanskar, and it's traditional of Ladakh. Okay. Zanskar, now let's go to see inside the Ashiana. باز اینجی که آمدیم در داخل آشیانه گفت بستش ده حدود 30 کیلومتر را کمدیم
ناخشته گوشتم خیلی شدید گوشت نیم کوریم هم تخت کوشیم جرد چسبیده یک شما مطمئن زیل نید باور نید که این موتشته ولی خیلی گوشت نیم فرزانه قنجقه و بلیاس به خاطر که یار دو خیلی پول درسته گفت میجی بایر مکمه پولش اضافتر مصرف نه خیلی حال میده که یار دو قشتر اونجا پول زیاد مصرف میشه این یار یار دل پس مبری به طرف یک جای دیگه یک نان ارزان بای بخیت من نه چیزا لالای امی هر چیزی که مو مادر الیاس یعنی که مو باید قبول کنه قبول نکنه نتیجه شینه میمیشه ما زوال فهمیده بودیم راضی نبودیم با او فتوش یخیده بریم خیلی یخه نا گفتنم نه کوواش در شمشو نه دنباش نشو بدیم اینی رقم کووای باشدناک سرتا فلاگ در کی واقعا خیلی قشنگه خیلی قشنگ فکر نکنم که آدم دستر زبور بیتنه خیلی جو آدم برنمیتنه سرزه خیلی بلنده واو افسوس که شاوش ده سه یه معلوم نمیشه ملازم دیم سرز که واقع برخ سرکا بلیست خیلی کلانی بس کنم است این آره خیلی مخبوله خیلی مشهور هم است مور فقط از مخصوص ای سفارش تک دینج برید بخاطر قرنطینه نه بازو یک نفر پیدا کردم گفت که ما در دهلی درس میخوانیم و مردم هزاره میشناسه خیلی دوست داره